من تتكلم مع انسان وفقا للدليل ويجادلك ويرفض الدليل. الله، صدقني احيانا الصمت مع هؤلاء افضل، لانه يكون الكلام فقط تعب وخسارة. علي بن ابي طالب عليه السلام يقول: غلبت الناس الا الجاهل غلبني. جادل، ما يؤمن بشيء اسمه البرهان، اسمه الدليل. تريد نصيحتي؟ هاي الفئة، هاي الشريحة، حاول لا تجادله. راح تقول لي ليش؟ حتى لا تلغي عقلك. انت من تجادل هيك شريحة عقلك لغيت، لان العقل يقول ذولا ما يتجادل.